وہ کرگا بچاری دروازہ کہیں۔ ابا گوہرام ہے۔ بیا گوہرام، بیا، بیا پتر، بیا۔ السلام علیکم۔ تو جوڑ ئے، ڈڈ ئے، شر جوڑ ئے، بمباٹ ئے۔ الحمدللہ۔ ہاں مزار، اشکنگا تئی پاد گوابزاں وارتا، بلکہ تو کرچکاں جنگا سک ارس بیتگئے۔ ہئو گوہرام، ارس بیگ لوٹی، کرچکاں گیشی کتا، کم کم منی مئے لوگا پیداگاں، قوم مئے واب انت۔ ہئو، آ قوم پہ وتی حقا جنگ نہ کن، پہ مرگا ترسی، آ دائما دگرانی زیردست بی۔ ہئو تو راست گوشے، آباد وشحال ہما قوم باں، آ پہ وتی حقا جنگ کناں۔ نی بایدیں قوم چہ وابا پاد بئے۔ اے ظلم و زوراکی روچ پہ روچ مئے سرا گیش بیگایاں۔ کئیت یک روچے، انشاءاللہ قوم چہ وابا بست کن۔ انشاءاللہ۔ بلے گوہرام تو نیاتکگے گوں، کجا بیتگے آ روچا؟ من داس جنائینگا شتاں، شما اوں کمے صبر نکو کہ من بیایاں۔ گوہرام پروانی پل دماغ پر رچ کر رچکا، دگہ روچے انشاءاللہ۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ مزار چون ئے؟ جوڑ ئے، ڈاڈ ئے؟ جوڑ ئے۔ جوڑ ئے، برے لوگا نندیں۔ اے شہر، شہر ہمدا نندیں۔ ہاں؟ ہمدا نندیں، گپ رپ جنیں۔ برے۔ برے۔ چطور ئے تو؟ ڈاڈ ئے، جوڑ ئے۔ شکر اللہ۔ ہاں ماسٹر، برے حالاں کن، تئی لوگا ہنگا طالب کایاں بلوچی دربرگا اناں؟ آؤ مزار، اللہ ءِ شکر ایں، گونڈلاں بلوچی وانگ ءِ حب و واہگ است ایں۔ گڑا ماسٹر تو ارادہ نہ کتا بروئے اسکول ءَ بوانینے؟ اناں، اے گوشنت اگاں تو کائے گڑا بلوچی زبان مہ وانین۔ اے وڑا پدا منی دستا نہ بی۔ ہئو، بلوچی دربرگ المی انت۔ اگاں زبان مہ بیت گڑا آ راج زندگ نہ مانیت، گار بیگواہ بیت۔ مزار، مئے ملک ءِ تہا مدام دری زبان وانینگ بیت، بلے مئے وتی مادری زبان وانینگ نہ بیت۔ منا چہ اسکول ءَ کشت ئے و گوشت ئے کہ تو بلوچی وانین ئے۔ ادا اگاں تو بلوچی وانینت، گڑا بزاں تو بلاہیں گناہے کو۔ وانگ وت جاگہے ءَ ماسٹر، مئے ملک انچیں جاورانی آماچ انت کہ مہلوک چہ ترس ءَ ڈن ءَ ہم در اتک نہ کنت۔ ہئو، راست گوش ئے۔ مئے ملک نگیگیں جاورانی دیمپان انت۔ مردم وت نزانت کجام چیز ءَ وتا بپاریزیت۔ چہ کنٹگ و گوبزاں وتا بپاریزیت، چہ نشہ ءَ وتا بپاریزیت و دگہ انچیں بازیں اڑ و جنجالاں۔ اے جاور ہما وہد ءَ ہلاس باں، مہلوک ءِ ترس چہ گوبزاں در بیت، گڑا ما وتی ڈگار ءِ وت واجہ بیں، کشت و کشاری باز بیت، بازار مردم درو سر روزگار بنت، بلے ناں کہ مئے وڑیں مردمانی ترس در بیت۔ گوبز و کرچکانی بستار انچو نہ انت، گڑا آ راہ سر ءِ شلیں کنٹگاں چون کن ئے کہ چو میہگ ءَ مکاں؟ یار، منی پیک ءَ کمو ترند بکن، سستیں پیک من کار نہ کن یار۔ یار، تو ہچ چرت مجن، تو وتی پیک ءَ وت بنائین۔ اے بلاہیں بوتلے، مارا پہ نوشگ ءَ بس انت۔ یار، چماں چست کن، آزمان ءَ بچار، آزمان پورا ترگا ایں۔ بچار مارا چیر مترینی، مئے سرا مکپی یار۔ اگاں ما چیر ترتیں، مئے مردم مارا کجا شوہاز کناں یار؟ آزمان کجا ترگا ایں؟ منی خیال ءَ تئی سریں ترگا ایں۔ آ وڑے دارو تو تئی مٹ وت ئے۔ ما یار سر چست کتا، ما نوشگایاں۔ ما ہچبر چو نہ بیتگاں یار۔ تو یار سگریٹے کشاریں گو۔ تو گوشے آزمان ترگا ایں، منی ہیالا زمین ترگا ایں۔ بچا زمین دپ پچ مبی، مرا ایر مبا۔ منی ہیالا ترا گپتگے گوں، تو گوشے زمین ترگا ایں۔ آ وڑے دارو چوتی مٹ وتے۔ آ زار کہ انسان آزاد کن گماں چے، آ زار ملا چئی دینا چیا حرام ایں۔ ملایان دینا حرام ایں، مئے دینا ہلار ایں، ما نوشیں داں مئے وسے رو۔ ہو، ہمشی برکتا ما دنیا ءِ ہر چیزا بے سما ایں۔ ہو، ارے دارو سودے ما تو ہستے۔ ابا تو کجا روگا ئے؟ ما روگا آں آپاں۔ ڈگار سک تنیگ انت۔ ابا، اے راہ ءَ کرچک سک باز انت، ترا گوبزے وا۔ اگاں ہمے کرچک بئے مئے لوگا بہ بندی، گڑا؟ لٹے زیراں کرچک ءَ کروجاں۔ کرچک گوبز سک بازاں، شور گراں، ترا ورنت انت۔ گڑا تئی وڑیں کرچک کروجو دگہ است انت؟ ہست انت، بلے کم انت۔ اگاں اشانی دستا کرچک مرو، گڑا؟ گڑا من بازار ءِ درستیں مردماں ڈگار ءِ کرچک ءِ بارہ ءَ سوج دیاں۔ گونڈل، ترا ہیر انت کہ تو اے شپ ءِ نپسا چراگ روک کتہ ترگا ئے؟ من پت ءَ 10 روچ بی گار ایں، من وتی پت ءِ شوہاز ءَ روگا آں۔ تئی پت ءَ زاناں نام نہ گپتہ کہ من کجا روگا آں؟ آپا شتہ، گوشتے کہ ڈگار سک تنیگے۔ تو اے شپ ءَ وتی پت ءَ کجا شوہاز کن ئے؟ تو نہ زان ئے کہ ادا سیاہوکی گوبز باز انت؟ اگاں ہمے گوبز تئی چراگ ءِ رژنا بگنداں، گڑا درائیں گوبز ترا پر رچاں، ترا پہ ڈنگ کشنت۔ تئی ہیال چی انت؟ من گوبزاں ترساں، وتی پت ءَ شوہاز مکناں؟ تئی پت ہر جاگہ بی وت کئے۔ تو چماں بازار نیمگا شانک دے و بچار کہ تیوگیں بازار ءَ تو یک رژنائی یے نہ گندے۔ اے رژن دیریں تہاری ءِ تہا بڈتگ۔ ہر نیمگ ءَ بچارے تہاروکی ارجان انت۔ شمارا گوابزانی کرا ترسی، ایڈا کجا روشنائی بی؟ تو تہاری ءَ رژن بالینگ ءَ ئے۔ تو نزانے رژنائی ءَ گوابزاں کنتیں۔ تو وتی چراگ ءَ کش، واتر کن برو لوگ ءَ۔ بگندے تئی چراگ ءِ رژن تیوگیں بازار ءَ موارینی۔ ما وت پت ءَ وش ءُ وس کناں۔ تو برو لوگ ءَ، دروازگ ءَ بند کن، ترا گوابزے وا۔ کجا روگا ئے؟ برو لوگا، ترا گوابزے وا۔ من پہ شما استمو، مقصدی ءَ موتی مو۔ شما درست مرے بے مقصدی ءَ۔ شمئے نام ءُ نشان گار بی۔ من پہ شما استمو، مقصدی ءَ موتامو۔ شما درست مرے بے مقصدی ءَ۔ بلے نہ کہ مئے وڑیں مردمان ترس در بیت۔ بلے نہ کہ مئے وڑیں مردمان ترس در بیت۔ من پہ شما استمو، مقصدی ءَ موتامو۔ شما درست مرے بے مقصدی ءَ۔ من پہ شما استمو، مقصدی ءَ موتامو۔ شما درست مرے بے مقصدی ءَ۔ انچو گمان بیت ادا زندگیں مردم نیست انت۔ نزاناں مئے بازار ءِ مردماں چون انت، ترس ءِ آماچاں یا ناامیت ءِ؟ ترس ءِ آماچاں، ناامیت نیاں۔ ہر کس وش وشحالی لوٹی۔ آ کہ شریں زند ءُ وشحالی لوٹیت، گڑا آ وتی ہر ساعت ءُ دمان ءَ وتی رژنیں منزل ءِ نیمگ ءَ رہوگ ءِ جہد ءَ کنت۔ زند ءَ پہ مانا کنگ ءِ ہاترا المی انت کہ منزلے بہ بیت۔ مارا رژنائیں منزلے است انت، بلے مئے بازار مردم بے مانائیں زند گوازینگ ءَ انت۔ من ہمے گپ ءَ حیراناں کہ مئے میتگ ءِ مردماں چونیں ترسے دل ءَ شتگ۔ ہر کس وتی ترس ءَ گار انت۔ چہ ترس ءَ کس ڈن ءَ در اتک نہ کنت۔ ہو، نی دل ڈڈ کنگ لوٹی۔ اگاں درست ترس ءِ آماچ بہ باں، گڑا آپ چہ سرا سر گوزی۔ ما اگاں وتی بازار ءِ مردماں سرپدی مہ دئیں، گڑا آؤکیں وہد مارا ہچبر ماپ نہ کنت۔ نی ما وتی کارا شریں وڑیا بندات کنیں۔ انشاءاللہ ما وتی بازار تہا وشحالی کاریں۔ مارا وتی جہدانی برورد الما رسی۔ ہئو، اے یک نیکیں کارے۔ یک روچے انچیں کیت، ما وتی جہدا سوبین بیں ءُ ہر نیمگا رژنائی تالان بی۔ بیا، بیا، من پہ در پچیں، بیا۔ سلام علیکم۔ وعلیکم سلام، واجہ چطور، ڈاڈے؟ طبیعت وش انت، رنگی واجہ، بیا بنند۔ من پہ گوہرام تو دیریں گار بیتگے، حیریں؟ ہو واجہ، دنیا ءِ کاراں دزگٹ بیتگاں، موہ نرستہ کہ بیایاں۔ شریں واجہ، میران کجیں؟ ایشی جستا مکن من پہ۔ اے شپ روچ تچی، ہبر سرپد نبی۔ چو نزان کہ بازار گوبزانی ہرجانیں۔ ما اگاں اے ڈول ترس ءِ آماچ ببیں، لوگا چہ ڈن در میائیں، گوبز گنتے سرا رواں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایک نمبر پہ، بنند۔ من پہ میران ترا چون ئے تو گپ سرپد نہ بئے؟ لوگا تو آرام نہ کنے۔ اگاں اے بازار گوپ شور بگراں ترا پہ برچاں، گڑا؟ من پہ ما داں کدینا لوگا بنندیں؟ اے حسابا مارا دگرے کلاگ زیرے کہ واجہ کمالان چکاں لوگ دراگ ترسی۔ مارا تئی نام شرط نبی من پہ کہ یکے تئی ناما ہراب بگی۔ کلام برا چشیں ناما ہمینچو گنجیں من پہ ما وتی بازار تہا زندگ و سلامتیں۔ چشیں ترس و بیمیں زندگیا من پہ منی ہیالا موت بہتریں۔ راست گوشی واجہ، ہمشانی برکتا تو وتی مرادانی منزلا سر بئے۔ انی تیوگیں بازار لوٹ رژنائیں منزلیں۔ ہستیں کم و باز کہ ترس آماچاں۔ انچو کہ۔ انچو کہ چی؟ انچو کہ ما؟ شما چی گوشے منا ترسی؟ ما وش نہ ڈگار آباد بہ بی؟ بلے من پہ گرک پچ کنگ زور جاں۔ یکی و دوئے دستا نبی۔ گرک پچ کنگ ہچ زور نہ جاں۔ گرک مردماں انچو کمزور کتا، دست گوما ہم ترینگ بی۔ من پہ دوشک چہ گرکا آجو بیت۔ گرک ء دراہیں گوبز مرگ ء آماچ بیتاں۔ مئے نیمگ گرک کمزور ترے، گڑا آ وہدی کجا اتاں شمئے مردم کہ گرکا بتریناں؟ آ وہدا من پہ مئے مردم انچو تیار نہ بیتگاں کہ گرکا بتریناں۔ تو آ گپا بل نے۔ باور کن ئے، مئے بازار مردماں اے کارا چہ دست کش ئے، گڑا مئے آؤکیں پدرے ہوں ترس ء آماچ بی۔ من پہ تاریخ گواہ ایں کہ باج ہر وہدا مظلومیں قوما برتگ، نی آ روچ دیر نہ انت کہ ما وتی ڈگار مستر وت بیں۔ واجہ، راہ راستا مگوش دیر، جن پارسا مگوش پیر۔ ما صدقیں اے ظلم و زوراکی کوراسیں شپ الما آسر باں، بلے مارا وتی دل ڈڈ کنگ لوٹی۔ ماسٹر، تو کہ اے راہ گپتہ و شر انت، بلے ہیال بکن، تو بازار تہا ئے، بازار تہا بازیں کنٹگے کپتہ، ہیال بکن کہ ترا مہ لگاں۔ اگاں ما کنٹگانی ترسا ہچ مگوشیں کہ مارا لگنت، گڑا ہمے سیاہوکی گوبز کہ مئے بازار ء مان رتکگ، اے مئے بازار ء درستیں مردماں یک یک ء وارت و ہلاس کن۔ ہو، بلے پہریز کنگی ایں، پرچا کہ کنٹگ لوگانی تہا کپتگاں۔ ہو، داں ہما وہدا مردم ترا چیر بداں کہ قوم راج تپاک یکجاہ بہ بیت۔ مئے راج ورنا اشاں کہ پورت دیاں، نزاناں مئے راج ورنانی سرا چونیں علتے کپتا، انچو کہ سرا چست کناں ہمے نشہ آماچا۔ تو جلدی کن یار، اے چرسا پر کن۔ ہئو، اے نشہ یک بلاہیں توکے، مئے ورنایانی گٹا لوپ انت۔ ما اگاں آدگہ راجاں بچاریں تہ مارا سما کپیت، آدگہ راج چنچو دیما شتگاں۔ ہئو، اے بے زانگاں، اشاں ہچ زانگ نیستیں۔ اگاں اشاں کمو زانگ بیتیں، وتی نشہ ء یل داتگ ء گوبزانی کشگ ء یک پندلے سازتگ ات ئے۔ بلے خیر، مئے قوم انت، مارا برداشت کنگی انت۔ انی بلے کہ مئے ہمراہ نیاں، بلے روچے نہ روچے شر باں، مئے ہمراہداری ء ہم کناں۔ ہئو، بایدیں شر بباں۔ اے کرچکیں کروچگاں مئے ہمراہداری ء بکناں۔ چہ ہما ڈول ء ورگ بیگایاں۔ ہئو، آ سیاہوکی گوبز کہ بازار ء مان رچیت، آ اشی ء نہ چاریت کہ منی کرچک کئے کروت۔ آ ہرکسا گندیت، وتی ڈنگ ء جنت، آس کہ کپیت، تر ہشک نہ زانت۔ ہئو، راست انت۔ آ کہ کرچکن کروچگا گون انت، یا گون نہ انت۔ گوابز وتی ڈنگ ءَ جاں۔ شتر بہتر ہمش انت کہ قوم گون بہ بیت، بلے مئے قوم، مئے قوم ءِ حال اش انت۔ یک زمانگے دشک بازار ہم گوابزانی اڑجان ات، بلے دشک بازار ءِ درستیں مردم تپاک اتاں، دراہیں گوابز جتاں تو گلینتاں و گھرکی پچ کو، وتی ڈگاری آباد کت۔ بلے کہ مئے ڈگار ہرچ کشار کاریت و دشک ءَ نیاریت، بلے وتی ڈگار ءِ واہنداں۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درو مرا۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درست مرا۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درست مرا۔ ابا مو، ماسٹر مو۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درو مرا۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درو مرا۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درو مرا۔ ابا مو، ماسٹر مو، شما درست مرے، بازار مردم درو مرا۔ ابا مو، ماسٹر مو، شما درست مرے، بازار مردم درو مرا۔ ہاں گونڈل، تو کجا روگا ئے؟ کرچکن کروجگا۔ واتر کن برو لوگا، گوابز شور گپتگاں، گمان بیت کہ بیایاں بازارا۔ ابا مو، ماسٹر مو، شما درست مرے، بازار مردم درو مرا۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درو مرا۔ بچارے گونڈوا، پہ لجے بہا بزیرے، اے گوں کسانیں بالادا کرچکن کروجگا روگا ایں۔ اے شمارا چہ باز دیماتریں۔ ہمے گونڈوی پتا وتی جان دا پہ شمے باندات واسطہ۔ شمے گوشاں مورے اوں نوا۔ مردماں ہوش کنے، اے کرچ مئے گریشگ و جنگلاں چہ ابید مئے لوگاں توکا ہم بندگایاں۔ مردماں ہمت کنے، پاد آئے، ما شما درو یک جاہ ببیں، مارا کس تاوان بار دات کت نکن۔ ما و روگایاں۔ شمارا اگاں کمو غیرت ما و کائے گوں، اگاں نہ بنندے چمجالیں زند گواز۔ مرچی روگا چہ پیسر رمگ جستے کنو۔ اگاں ہمے کرچ بئے مئے لوگا ببندی، گڑا تو چی کنے، چی کنے؟ گڑا من بازار درستیں مردماں ڈگار کرچ کو بارہ سوج دیاں۔ بازار درستیں مردماں ڈگار کرچ کو بارہ سوج دیاں۔ سنگت ترا کرنیا چہ گیش انت، تو واب ئے، بلے انگت تو سیر واب نہ بئے۔ اگن زمین جمبی ء آماچ بہ بیت، بلے تو وتی جاگہ ء نہ سرئے۔ ڈڈیں مردے، زمین آماچ۔ آئے کپت، اشے کپت۔ کئی لوگ سرا کپت؟ اگاں زندگ بیگ لوٹے، پہ مقصدے زندگ بہ بی۔ بے مقصدیں زند ء شمارا مایوسی ء نیمگا برتگ۔ مایوس مہ بے۔ ادا بغیر مردم وریں لیلکا دگہ ہچ نی۔ من وتی جند ء رکینگ ء واسطہ ڈن ء وپتگاں۔ منی ہیالاں شمئے دل ء دنیا شپ انت کہ شپ انت۔ شما روچ ء بانوریں برانزاں نہ گندے کہ مردگا آ وابا چہ ہزینیت۔ ڈڈیں مردے، روچ، شپ، مردگ۔ آئے کپت، اشے کپت۔ کئے لوگ سرا کپت؟ من ہچ تاہیر گپت نہ کناں۔ مرگ ہر دمان منی دیما سما کن۔ راست گوشے، داں ہما وہدا چہ دلا لگوری در بے۔ چہ لگوریا ہچبر شما تاہیر گپت نہ کنے۔ ہاں، اوشتاتے، برے منی ہمراہ بی۔ او ما زاناں تو اتکت نہ کنے، پرچا شمئے توکا دنتا لگوری زندگیں۔ چہ لگوریا شما ہچبر تاہیر گپت نہ کنے۔ ہاں مولو، ترا حیریں مرچی؟ ترا دراہیں بازار مردم تو درا رمبینتگاں، تو شاں کجا برگا ئے؟ پیسرا من وا گنوک بیتگاں، بلے نی من ساراں۔ اشاں درستاں براں کشاں دریا ء دور دیاں، بلے درست مراں۔ چرے لگوریں زندگی ء مرگ بہتریں۔ اے و ساری ء نہیں من پہ۔ ساریں مردم چش نہ کن۔ تو مرچی سرا ہوش ئے مولو؟ نی نندگ و چارگ ء کرنا جتا۔ ما شما درست زانیں، روچے نہ روچے وتی ڈنگا مارا جنانت۔ و شتر بہتر ہمشے ما اشانی جنگ و جہدا پیسرا بکنیں۔ مولو ہوشا سرا کن، چو پہکا گنوک مبی۔ ما زاناں شمے دستا ہچ نبی۔ آ چہ شما چی باز دیماتراں۔ مپت ناحق ء مہلوک ء چیا کوشارینے؟ نی بس ء واجہ، ہر چیزا یک حدے است۔ ما مرچی روگوں ایشانی جنگا، کائے گوں بریں۔ مولو بلوچی ءَ گوشاں، بزا کہ شومی زیری، رو وتی شوانگ نگنا وا۔ ترا وا ہدائے با، بل تو اے بازار مردماں بزگ کنے۔ پہ بازار وشحالی ہاترا اے جنگ بہر بہ بی۔ چہ بیم و لگوریا در بیا۔ راج پہ دلیری و بہادری زندگ ماننت۔ زند کٹ و نپ آ چہ مرگا رسی۔ سیت گوں شکلیں جنگان انت۔ کائے گوں بریں، رہ وا ہمش انت۔ مرگی یا زندی ما روگا ایں۔ یک روچے انچیں کیت، ما وتی جہدا سوبین بیں و ہر نیمگا رژنائی تالان بیت۔ ہمبلاں جنزاں کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزاں کن، منزل تئی رژنائیں۔ ہمبلاں جنزاں کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزاں کن، منزل تئی رژنائیں۔ شلاں وتی پیشگاہ ءَ گوں ہمگراں مانداراں، وتی میتگ و بازارا پہ واہگی سنگاراں۔ شلاں وتی پیشگاہ ءَ گوں ہمگراں مانداراں، وتی میتگ و بازارا پہ واہگی سنگاراں۔ چو نودیا شنزاں کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزاں کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزاں کن، منزل تئی رژنائیں۔ وتی آپ و ڈگارانی پہریز بکن دائم، سر سبز کشارانی پہریز بکن دائم۔ وتی آپ و ڈگارانی پہریز بکن دائم، سر سبز کشارانی پہریز بکن دائم۔ زیر مرز نہ مرزاں کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزاں کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزاں کن، منزل تئی رژنائیں۔ پہ جوریں بداں تو چو سوچاکل وارا کش، پہ جند وتی براتا چو کوش بی بی دلکش۔ پہ جوریں بداں تو چو سوچاکل وارا کش، پہ جند وتی براتا چو کوش بی بی دلکش۔ اسکاں شپی ریچاں کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزاں کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزاں کن، منزل تئی رژنائیں۔ گوں ہمبلاں جنزاں کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزاں کن۔